ہے، چھوڑ فساد، میلادی بݨ ونڄ۔ اور تساں ماشاءاللہ ٻول پئے وے، تے چلو ہک رباعی ٻئی وی سماعت فرماؤ۔ میں آہدا پیاں قسمت تے ہک ادھ ملک دا نہیں، سارے جڳ دا ناں زہرا ہے۔ جیڑھے زہرا پاک کوں منیندے وے یار، او تاں خوش تھی کے آکھ چھوڑو سبحان اللہ۔ میں حالے ایویں تہاکوں تہاݙے نال مخاطب تھوڑا بھئی میں تہاکوں ہلیساں سہی۔ میں آہدا اے جیڑھا تہاکوں پالا محسوس کیتی ٻیٹھے وے، اوویں ہݨ پالا ہے کوئی نہ۔ ایویں تھوڑا جیہا سبحان اللہ چوکھی آکھسو تاں اللہ کریسی اے پالا جیڑھا محسوس کیتی ٻیٹھے وے لہہ ویسی۔ میں آہدا پیاں قسمت تے ہک ادھ ملک دا نہیں، سارے جڳ دا ناں زہرا اے۔ دین اللہ دی قسم خدا دی، شاہ رڳ دا ناں زہرا اے۔ اور جیڑھی سر حسنین تے سجدی ہئی، اس پڳ دا ناں زہرا اے۔ جیڑھی حیدر دے ہتھ مندری ہئی، اس نڳ دا ناں زہرا اے۔ جیڑھی حیدر دے ہتھ مندری ہئی، میں ول پڑھ ݙینا، اللہ پاک وسدا رکھے۔ تہاݙیاں محبتاں، چلو، ڈھیر سارے بندیاں دے وچوں کجھ بندے ایہو جہے ہن جیڑھے آہدن ایہا رباعی ولا سݨا جا، جیڑھے نویں آہدے او وی آکھو چا ہک دفعہ۔ ماشاءاللہ، چلو تساں سارے آکھ چھوڑے، قسمت تے ہک ادھ ملک دا نہیں، سارے جڳ دا ناں زہرا اے۔ دین اللہ دی قسم خدا دی، شاہ رڳ دا ناں زہرا اے۔ اور جیڑھی سر حسنین تے سجدی ہئی، اس پڳ دا ناں زہرا اے۔ جیڑھی حیدر دے ہتھ مندری ہئی، اس نڳ دا ناں زہرا اے۔ جیڑھی حیدر دے ہتھ مندری ہئی، اس نڳ دا ناں زہرا اے۔ اور جئیں مودت دا ڳل ہار پاتا ہوسی، او مقام نبی وی سنڄاتا ہوسی۔ بس میں آخری قطعہ پیا پڑھدا تے اوں توں بعد انشاءاللہ نعت توں اپݨی حاضری شروع کرݨی ہے۔ میں آہدا پیاں، جئیں مودت دا ڳل ہار پاتا ہوسی، او مقام نبی وی سنڄاتا ہوسی۔ جیڑھا نعرہ رسالت دا لیندا نہیں، یا او گنگا ہوسی یا او ٻاتا ہوسی۔ جیڑھا نعرہ رسالت دا لیندا نہیں، یا او گنگا ہوسی یا او ٻاتا ہوسی۔ نعرۂ تکبیر۔ ڈھلا نہ، ذوق والا نعرہ سݨا، نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری، جشن عید میلاد النبی۔ میں پہلے پہلے، کیونکہ میلاد دے حوالے نال محفل ہے، ݙو شعر بزرگاں والے کلام دے سݨاواں چا۔ بزرگ الحمدللہ ٻیٹھے ہوئے تے پہلے پہلے بزرگاں کول صرف دعا گھنݨ واسطے کلام پڑھنا چاہنا۔ محبت نال سارے آقا دی ذات تے ٹھر ٹھر کے درود پڑھو، ماشاءاللہ۔ ہائے اکھیاں دا نور ہے مدینے والا۔ جنہیں جنہیں اکھیں دا نور ہے، او آکھ سڳدے سبحان اللہ۔ ہائے اکھیاں دا نور ہے مدینے والا، دل دا سرور ہے مدینے والا۔ اکھیاں دا نور ہے مدینے والا، دل دا سرور ہے مدینے والا۔ اکھیاں دا نور ہے مدینے والا، دل دا سرور ہے مدینے والا۔ اکھیاں دا نور ہے مدینے والا، دل دا سرور ہے مدینے والا۔ اکھیاں دا نور ہے مدینے والا، دل دا سرور ہے مدینے والا۔ عظمت نبی دی سݨ کے دل کوں ٹھارو، نعرہ رسالت آوے گج کے مارو۔ عظمت نبی دی سݨ کے دل کوں ٹھارو، نعرہ رسالت آوے گج کے مارو۔ عظمت نبی دی سݨ کے دل کوں ٹھارو، نعرہ رسالت آوے گج کے مارو۔ سݨدا ضرور ہے مدینے والا، دل دا سرور ہے مدینے والا۔ سݨدا ضرور ہے مدینے والا، دل دا سرور ہے مدینے والا۔ اکھیاں دا نور ہے مدینے والا، دل دا سرور ہے مدینے والا۔ اکھیاں دا نور ہے مدینے والا، دل دا سرور ہے مدینے والا۔ اے تھوڑا جیہا اساں اتھے تھئے، کیونکہ ساؤنڈ والا بڑی محنت نال چلیندا ٻیٹھے تے سیٹی وچ آندی پئی ہے، تساں آہدے ہوے پتہ نہیں اتنا آواز کیوں کھولی ٻیٹھے۔ چلو سیٹی جو آئی ہے، اساں تھوڑا اتھے تھی ڳئے، ہݨ تہاݙے سیٹی نہ آسی۔ انہیں محبتاں، اللہ انہیں محبتاں سلامت رکھے، اللہ ایندی جوانی دے وچ، اللہ ایندے ساؤنڈ دے وچ وی برکتاں پاوے۔ شعر ٻیا سݨاواں، توجہ کریں کہ کملی والے دا جے دوارا ملیا، قسم خدا دی نہیں او خالی ولیا۔ کملی والے دا جے دوارا ملیا، قسم خدا دی نہیں او خالی ولیا۔ کوں یاد ہوسی۔ اللہ میݙے والد مرحوم غلام علی خان دی قبر تے لکھاں کروڑاں رحمتاں دا نزول فرماوے۔ او ایں ݙوہڑے کوں بڑا ٹھہا ٹھہا تے پڑھدا ہوندا۔ چلو بھرا میݙے، انہاں دی یاد تازہ کرݨ واسطے، ٻیا نہ تاں اوندیاں یاداں واسطے تساں ایہو آکھو جو آکھ چھوڑیسو نا بھئی غلام علی ݙوہڑے کوں پڑھدا۔ اللہ اوندی قبر کوں چاندݨا فرمیسی چا، ماشاءاللہ۔ چلو انہاں دے لباں چوں نکتا ہویا ݙوہڑا بھرا میݙے سݨاوݨا چاہندن، پوری پوری توجہ کریسیں۔ اساں ازل توں ڄاݨدے ہیں، اساں ازل توں ڄاݨدے ہیں، ساݙے بدویاں دے نعرہ سے، اس در تے وقت دے تلخیاں توں، بھاویں دھپ راہسے یا چھاں راہسے۔ ساݙے در دے کول کس پے، بھاویں کاواں دی کاں راہسے، ثابت کرامت جے پئی ہے، ساݙے لب تے سئیں دا ناں راہسے۔ تساں جو ٻول پئے وے، ہݨ میݙا تنوں ایویں ہے، میں آہداں دیگر تک ہکو میں پڑھدا رہ ونڄاں۔ اول خیال کرݨا پوندے، کیونکہ مہمان ہن، او وی ماشاءاللہ انہاں وی پڑھݨے۔ تے ول تہاݙے وی ݙیکھݨا پوندے بھئی تساں وی لنگر واسطے وی، ادھے تاں تساں صرف لنگر واسطے آندے وے۔ اول اے لنگر والا ٹائم میں ایویں کھا ونڄاں نا، ول تساں پتہ نہیں اڳلے جلسیاں تے آندے وے یا نہیں وی آندے۔ پہلے ݙو شعر پڑھ کے سݨاوݨا چاہنا، ݙسݨا چاہنا بھئی جیڑھے ویلے حضور سوہݨے دی آمد کوئی نہیں تھئی، اے دھرتی کیویں چلدی پئی ہئی، تے حضور سوہݨا ایں دھرتی تے تشریف گھن آئے، ایں دھرتی کوں رنگ کیویں لڳے، ݙساں چا۔ محبت نال آکھ چھوڑ سبحان اللہ۔ ݙساوݨا چاہنا۔